تدرحبات بولن ديوان جيوا جو استاد عمل میں اولی جو استیگو ما اشی کے بلوچی خطے تو کا بزن چھو وجودت کا وان چو کے ما مرشی باندا بلوچستان ناما او بلوچ قوم ناما زانق بوگا ما لوٹا کے اے درگتا تمہارا گیشی سرپتی بھی دیتی منت وارا درستان چھ پسرا واجیا ما سلام عرض کنا دیوانا او گوشدار او کانا ترائیں جہانا کے ہر چھ شیا گوشداری یوٹیوب ذریعہ چھ ہر لحاظ اچھے ہر نمگا چھ گوشدار اکبان دیما شین کنک بان تو ماں گوشدار اکان درستانہ سلام عرض کنا پسرا اولی برا متی بلوچ براتانہ گوارانہ ارچے کے دیوانہ نندو کے کماشانہ درستانہ سلام عرض کنا اولی گا پمشیں کہ بلوچ تاریخ کیوں بلوچ گنا ہم گرن چھ بلوچ ایک راج ہے تو اولی چمشاں کا مامے بدیں دنیا تہا بازیں راجے زندگی کنگائیں زندمان تہا ہستہ ان چکے میں بازیں گوشک نہ لوٹا ان چکے چین ہیں جاپان ہیں دیگا ملک فارس ہیں ایشان جو ہستے ہیں قومانی صورت آئی قوم کجا چھے آت کے گا چھتو درات کے گا شیئے تاما وقت نظا نے گڑا ماں ہمیں عبران اس طرح یقین کریں بیا کے پلانی حلبا چھے آت کا بیا پلانی یہودا چھے آت کا پلانی شاما چھے آت کا پلانی نہ یہ چوشیں گپ نیا ہر راج کے کاملے راج ایک دنیا ہے سرزمین اس طرح وجود داری آ چھتو بنگیج بیتا چھتو یہ راج پہم بیتا شیئے بابتا ہمیں مشمارا سرپدی دیا کہ یہ کر رہے ہر یہ تمام زمین جو یک توپ یہ شکلیں یک بول یہ شکلیں یک گولیں رنگ دنیا گلو بھی گشان جو ہم بازے مزنے مرزمانی میزان اس طرح دیتا دنیا نقشہ تچ کے گولے نے سرری پورا دنیا کو تو شیئہ ماں دنیا گشیں جہان گشیں دگنیا گشیں بلوچی تو کا تو ہمیں دگنیا جو ہستے ہیں جغرافیائی لحاظ جغرافیہ گشاں یعنی زمین نے ڈولا پہمانا ساختہ گشن تھے زمین نے چھ ڈولیں تو یہ زمین نے ڈول و پہم نہ ہر جا فرق کن تھے ہر زمین نے یک ڈول و پہم ڈولدار وتی یک وجود ہست تھے زمین نے جغرافیائی طور انچو تقسیم ہے ہم تقسیم ہے ہم ٹکرانی تہا ہم چنڈانی تہا تو نظر بھجنے بل فرض یک کی یک بلوچی چما بھبن دی پٹی بھبن دی بلوچستان اچ شغربا چ مغرب بہ ہر جاشی چما پچ پکا پکت آئی زمین نہ بیچاری اگر ہمیں دے بلوچے جامنن دینا از زمین نے کالی رنگتا زمین نے ڈول ڈالا گندی ازانتے کے موچنے وادی بلوچستان تہا ہے یعنی ہمیں چو بزانے کے زمین ہمیں رنگا فرق کننتے جغرافی طورا تقسیم نی ہمیں تقسیم جایا کہ ہر چے ہی جامنند بیتا تقسیم تو کا ہمیں جو جغرافیائی لحاظہ موسمی لحاظہ بھی یک جدائیں دروش میں آئی ہے آ منطقہ ہے آ علاقہ ہے آ سرزمین ہے ہر چکر تو کا تو بچار ہر قوم میں آباد ہیں آئیے دروشم جدائیں آئیے آب و ہوا جدائیں آئیے سردی گرمی جدائیں آئیے زمین جغرافیہ جدائیں یہ جغرافیائی تقسیم ہے یعنی بیگا ایک قومانی وجود آرتا اور ہمیں پیما بلوچستان وقت ایک جغرافیائی حیثیت ہے اور ہمیں جغرافیہ تو کا نندو کہ وتی زندبان گوازن تھا ہمیں جغرافیہ تحا سردی گرمی موسمی لہٰذا چھ بھی یعنی جسمانی یعنی آئیے اختیار ہے تو کا نئے میں بدن بدن رنگت بدن چہرہ مودانی رنگت یہ درستی چیز ہمیں جغرافیہ ہمیں زمین نے ٹکر تبدیل کنو ہمیں زمین نے خطیں ہمیں جغرافیہ اور ہمیشہ آب و ہوائیں موسم موسمی لہٰذا معاشمہ جو ہستے ادھر رنگت شکل صورت اختیار کو تھا پدا ماں ہمیں دہ زندمانے بھی ہمارا گوازی نکی گئے سردی گرمی مقابلہ کا نکی گئے تو ہمیں مقابلہ واسطہ میں ہوتی واسطے یک پوشاک ٹہن تھا یک وتی حفاظت واسطہ ہر چیز ہمارا لازم بھی تھا مہما ڈولا کم کم ماں پیش رفت کنان کو تھا وہ تھا اے جایا رسین تھا نی اے کم نوار دراج بیان بھی پمش کما نہ لوٹا کہ بعض دراج بھی بازے جا گیا ڈاؤن لوڈ نہ بھی رندہ ماں شنی مسترانی ہونا کار مسترانی ہونا مشورت کرنا گڑا ہما حساب اچھے امین چھو دے رہے ماں اے ریکارڈنگ دیم دیں شی اشما گوش بدا رہے پتہ دیما پہ گپ جنے وجہ نہیں ہمدا چی کہ بلوچ ہے قومی وجود یعنی پیدا بھی یہ وجود بارے میں شمارا ایک خلاصہ ہی ہوا میں بعض دراجی آباد تفصیل روگ نہ لوٹاں کہ میں تاریخ بعض سخت پرائیں سخت مزنیں اور بعض وقت زیری منی اعلیٰ معاشمہ یکے روچا یکے ساہتش یہ تمام کچھ نہ کریں تو ہمیں واسطہ میں کوشش کرنا کہ میں کم ماچے کم گپانی تو کا شمارا گیشا چھ گیش سرپدی دیں آئی اچھے گیش شما وقت چھیا چھے وتی بلوچ حیثیت اچھے معاشمہ بلوچ ہیں بلوچ وتی حیثیت اچھے وتی بلوچی تے تو کا نظر جھنتے ہمیں میں اور آئی دیما بازی چیزیں وتی دماغ اچھے ہم کشت کا کہ بلوچا واقن بھائی یہ سرزمین تو کا زندگی کو تھا اور یہ سرزمین حساب اچھے بلوچا چو پیش رفت کو تھا اور یہ قوم وجودات کا بلوچا حیثیت اچھے تو یہ قوم پتہ دیما روان بیتا دیما کے روتیں
تو پتہ یہ کامن لباس چو بیتگا یہ لباس بارے میں شمارا بکشا یہ کسانے گا پش موت تحقیق بکنے ہر چیزیں تو کا یک راز پوشی دیں یہ میں شمیں شلوار چو پرایا شلوار ہے گہری کشنتے پرائی شلوار ہے گد باز ہیں پشتی نمگا چھے تو یہ گد پچھے اضافہ ہیں داتا یہ گد میں شمیں ایمنی واسطہ سیفٹی واسطہ داتا امین چو تیاب دپ علاقے ہیں میدانی علاقے ہیں اودا یہ گہر جو ہستے ہیں کسان شلوار اور امین چو کوہ علاقے ہیں پہاڑی امین چو کو یعنی تچکے کوہاں یعنی سرکپک مشکلیں ہرکپک مشکلیں تو حوضہ جو اسنے شلوار غیر پرا بیان بکتے ہیں اور اے حفاظت واسطے ہیں کہ کوہ سراچے بشت رہا تو یعنی گوشت جو اسنے دوکے گونا سنگے گونا مشک بھی اور لطارک بھی اور یہ گوشت حوضہ اڈا چے جدا بکتے ہیں تو یہ گوشت حفاظت واسطہ سیفٹی واسطہ یہ شلوار دیکھ بکتے گا پتہ لانکی گئے بلوچانہ پاک بستہ یہ پاک مرجوچی گئے محسوم ہے ایمنی ہے کلا حیثیت اچھے نک بتتے یعنی سیفٹی ہیں سرے اور اکثر مردم کبھی پیسرا سر رو یا دو کے سنگے گنا لگ گئی اور سرے لگگ زخم ہونے ریچگ نا یہ جو اس نے مردوں میں موت سبب بنتے ہیں اولی یعنی سر حفاظت سخت ضروری ہے تو ہمیں واسطہ میں سرانا یہ پاک بستگا بلائیں بلائیں لانکی پتہ یہ پاک لانکی کے صورت میں دیکھا ہزارہ نہیں کارا ہت کا اگر سنگتے کسے کوہ چھ کتا پتہ آئیے درکنک برزا براگ آئیے چستیر آئیے زخمی حالت ہے آئیے کمکی آئیے کمک کنک آئیے یعنی دیما برگ تو ادھرو کار جو ہستے ہیں میرے لانکی کے گونا گرک بتگا لانکنگ شپانا وپسگا مچھرا چھ مکس کا چھ پارزگ واسطہ ہم کار داتا دیکھا جان شو دگا بازیں استعمال تو کا ات کا تو ہمیں ڈولا ہمیں تر و تاب آچے شما جو ہستے ہیں نظر جنگا چھ شما بازیں چیزیں دکھا وتی نیمگا چھ درگیت کنے یہ کالی میں شمارا اشارہ نہیں تو کا سمجھے نہ گئے اور تفصیل روگ نہ لوٹا پادا نہیں دومی بار ہمیشہ میں ملک یک انچے یعنی جائیے جغرافیائی طور انچے نیمگی ہیں کہ ماں دنیا ہے جہان ہے ایک قرۂۂ حرض ہے پتہ نہیں ہمیں زمین نے قرۂۂ حرض آچے دیمترا رویں چمشانک دیں دیمترے چمشانک ہمیشہ ہیں دیمترے چمشانک ہمیشہ ہیں دیمترا رو گئے کہ ماں شما بزان ہے کہ اے میں شمع جغرافیا تو کا چیچی چیز ہستا جغرافیا تو کا مس مسترے میں جغرافیا ہمیشہ ہیں کہ مارا بلاہیں یک دریائے گو ماں ام گرنچے تیاب دپے اور بلاہیں تیاب دپیے ماں واجائیں اے تیاب دپ تقریباً یعنی میں کوانے حد آتا چھ گیر جو امین چو تک میں ریسرچ کو تھا یہ 2700 کلومیٹر ہیں 2700 کلومیٹر کلومیٹر ہیں تو یہ بلائیں تیاب دپ ہے ماں واجائیں پدا ہمیں تیاب دپا چھ اگر تو وہ تھی ہمیں ہاکی مرزا گران کا ہمیں خاکہ تو یہ تیاب دپ افسد 800 کلومیٹر 900 بعض 850 کلومیٹر چھ دیر نے تیاب دپا چھ بلوچستان ہے ہر دمگے ہر شارے ہر کچھ گے ہر نیتگے شیعہ چین چھو دیر نے کم ہوتی گپاں دھیمتے رہے ریکارڈنگ ہے تو کا جنا وجہ نہیں بلوچ قوم ہے وجود و حق قرۂ عرض تبدیلیا چھ موسمی اثرات اور قرۂ عرض جغرافیہ وجہ چھ کہ قومانی وجود حت کا ہمیں دعویٰ یک بلوچ معاشمہ معیشم قوم ہے وجود ہمیں موسم ہمیں آب و ہوا ہمیں جغرافیہ تھا نندگا چھ ہزاراں سال گزگا چھ رند ماں یہ شکل تو کا ہت کے گئے اور یہ شکل انی ہم تبدیل بیان ہے یہ نہ وقت اور حالات گونا یہ انی کے بلوچ اما بلوچ بیتا بلکہ پیشترا شیعہ چھ میں زبان ہم فرق کتا میں شمع دو دو ربید کا پرک کتا شی موسما حق چیا تبدیل بیان بھی تگا جغرافیا تبدیل بھی یک جا نوش تھی تو ہمیں ڈولا جغرافیا تبدیلی موسمانی تبدیلی ہم میں سرا اثر انداز بھی تھا ہاں یک جدا گانا گپ پہ پدا میں ہدا جو ہستے ملک سرزمین شیعہ نام جو ہر ملک کے پدا قوم کے میچی بتا یہ وطن بتا سرزمین بتا خا کے تو آئی چتورکا نام دیکھ بھی تگا بھائی شی چتورکا فارس گشک بھی آ چتورکا چین گشک بھی آ چتورکا جاپان گشک بھی اے بلوچستان نام جو استے قدیم مکران بتا چتورکا بتا تو اے بابتا شمع گنار زمشے نام ہمیشہ ڈھنی مردم دین تھے ڈھنی مردم مسافر آیوک رو کش گور مردم آئیے نامہ دین تھے تو آئیے نام بتتے ہیں اودا وتی مردمانی جندے انی کے سسٹم دکھ رہے دولت نے مگا چی اک نام بدے میتے کے نام ایرکنے اولا یہ سسٹم نبی تاورا ہر نام جا کپتا مردمانہ آئیے نام ایرکتا کہ یہ پلان ڈولیں پلان جا گئے نا تو آئیے تو کا یک خصوصیتیں دیتے گئے یک مخصوص چیزیں دیتے گئے اما نام آئیے سرا پیکس بتا تو بلوچستان نام ہے لہٰذا چیشیں کہ بلوچانی ارد گرد مردوم آ وقت رہو کایو کانا آ وقت دریا انچ کے تیاب دپے میں گنا ہم گرن چے لازم ہے میں شمع ادا یک مردم بازے نے ات کا شتا اور کش گور مردمانہ ادا تو ہماری نظر آچے کہ میں ملکا مچ باز بھی تگا اور دگا یا کب گپے گشاں کہ مچ جو ہستے میں شمع گئے بلوچستان ہے جغرافیہ ہے
پیداوار ہیں، یعنی موضوع علاقہ مچانی جو ہیں گہترے علاقہ محشم بلوچستان ہے، ردوں میں واسطہ آئی ہے، شرنے نسل واسطہ جہارک بھی ہمیں محشم سرچا قدیم بلوچیتو کا انی ہم سراوان منطقہ بازیں ضلع مشتگاں مچا گشا مک تو اے مقران بتا چیے نام مقران گوشک بتا تو مقران یعنی مچانی سرزمین اور آ زمانہ کا اے جو معشو مقش زمین نا زمین اے زمین ہم جو استے بلوچیتو کا رائج نبیتا آ دورہ رن گوشتا رن زمین گوشنتے مقران یعنی مکانی سرزمین مچانی زمین تو اے مقران گوشک بتا پدا انچکے بلائیں تیاب دپے ہا تو یک زمانے کے کہتے ہیں آمد و ربط و بتا ما یکدارانی سرا چپوانی سرا کشگورے نزدیک کے مردوں آت کا شتگا نی اما زمانہ گا کہ مزنے کشتی ٹہینک بتا مزنے تجارتی کافلہ آمد و ربط شروع بتا دنیا تہا تجارت شروع بتا گوڑا میں تیاب دپا جاگا بتا یا کہ آ زمانہ گا اس کے لئے نہ بتا گا تو جولترے ہاپ دنیا جہان امین چو پنچ دریا مزنے بر اعظم آ شیا بیر عرب نگوشے بیر بلوچے چیا بلوچستان گونا گشتر ہم گرن چیں دریا بلوچ سرزمین گونا تو بیر بلوچ آئے دریا بلوچ آ جو استے ادا اہولی جو استے ادا آیو کے مردم بتگا اے یعنی اے اے منطقہ تو کا ایشیا تو کا تجارت کنو بتگا یونانی بتگا تو یونانیاں نے ادا کشتی رانی کتا اور کشتیاں سرا مردمانی یعنی مال و اسباب آرتگا ملکانی ادا ایر گپتگا تو آیا نا آ وقتا ادا یک نام دے گی بتا وتی یعنی کشتی رانی حساب اچے تو آیا نا شی نام کتا گیدرو آسیا گیدرو ایشیائی بھی کشانا ایشیا آسیا میں کشگا اے تلپزا چے یورپی بچار یورپی تلپز پرک کننتے اور انگریزی تلپز پرک انگریزی تو کا جو استے ایشیا یا ایشیا گشاں اور یورپین زبان تو کا آسیائی گشاں انچو بینک کا بینک گشاں انگریزی تو کا اور یورپین زبان تو کا بانک کی گشاں یہ پارسی نہیں آئی یورپی لے جائے تو کا پارسا جو استے انگریزی وانک بھی ادھر گجرانی ملک تو آئی یورپی انگلش ہے اور پاکستان ہندوستان وانک بھی آج استے انگریزی ہیں برٹش انگلش ہے تو ہمیں انگریزی لحاظ اچھے جو استے گدرو ایشیا بھی میرے کو بتا یک نقشہ شانا ٹاہن تھا وہ دریائے رایانی سپرانی تو یہ گدرو ایشیا چھ وجہ ایر کتا ہے نا گیدرو ایشیا ملک کے نام نے بلوچستان نام نہ بھی تھا گیدرو ایشیا گشنتے یعنی گیٹ آف ایشیا ایشیا ہے دروازہ ان چکے مگوا ہفت خشکیاں بلائیں زمین نہ پنچ دریائیں پنچ آپاں اور ہفت خشکیاں بلائیں تو اے بلائیں خشکیا کے ماں شما بلوچستان ہم گرنچے شی جو ہستے ہیں شی آسیا نام دے بھی تھا ایشیا تو اے ایشیا ہے سمندر ہے رایا چھ شی را ہمیں بتا دیگر راہ نے جولترے آپ نے کہ تیاب دپا کنواں نہیں کشا لانچ بیایا مزنے مزنے سائل سامان ایر گپ تو ہمیں خاطرہ جو استے شیے نام بھی گیدرو ایشیا ایشیا دروازہ آئیا چھ پدمان ہے تجارت ادا ہزاراں سالہ چھ اللتا تجارت ادا بتا تجارت وسطہ ماں استعمال کنک بت گئے شیے چھ دیمی گپا میں دیمی ریکارڈنگ دیا تاکہ دیگر مردم ہم ریکارڈنگ وہ منا اجازت دے بتا امین چو دراج کنے امین چو بکا مشکل نے بھلے میں دیگا کہ میں سنگت ہاں بازی ملکہ نے نیٹم کم نزور ہیں آئیدہ بلوچستان ہوٹل حوالے چی گوش بدا رہا او پدا جو استے ہمشانہ ود جم کننتے دے سرمند ود جم کننتے او پدا جو استے یوٹیوب ہے پکش کننتے او دشما شیعہ کاملاً پورے یک جائے صورتا عشقت گوشدات کنے منتوار شمی شیعہ دومی بارہ آگا دیما روان ہے یک دیگر کھلاسے شمارا گوشک لوٹا کہ میں جغرافیہ میں سرزمین میں زمین یہ زمین نہ تیل ہم ہستے ہیں یہ زمین نہ سور ہم ہستے ہیں یہ زمین نہ دنیا ہے تمام معدنیات معدن موجود ہیں میں شمیں درست نہ چی گران بوائیں چیز گران بوائیں گران قیمتیں چیز میں شمیں یہ زمین نے سرزمین ہے یہ سرزمین پہ حال لہٰذا چی نہ کہ ادھر نفتا پیٹرول آ ادھر دگا معدن آ دگا سور آ تلا آ یہ آ یا نہ اما سیائیں ستکگیں ڈن کہ ہودا ہاپ ہم نے ہودا کائے ہم نرو دی بلے اما سیائیں ستکگیں ڈن ہے یک سنگ قیمت بھی نہیں پورے جہان ہے ذراں مالاں درو چیزاں جم بکاں یہ یک سنگ بھی قیمتا نبا نی وجہ جسکنے کے پرچے چھتو چھتو ہے وجہ ہمیشہ کہ ماں شما کو یک تیاب دپے ہم گرنچے اور آ تیاب دپ یک دنیا جولترے آپے دریا ہے اور پنچے دریا کے آدھگا ہفتے بر آزمانی گونا ہو رہا آیا نہیں اے بہراں جو استے دریایاں نہیں ناپک درو یک جاگا ہائی وے گوشک بھی ناپک گوشاں ہائی وے اجازہ نہیں آ ہائی وے ہنچوشاں کہ اگر امریکہ چے یک کشتی در پہ ہمیں ناپکا ناپکا بیائے تو ہا ادا ششمی روچا رسی میں کشی انی و اسپیٹا چے تیز آچے تیز درات کے گا آئینی من اندازہ نے چچو دیر رسی بھلے اگر اے ناپکا چے در پہ دیکھا ملکانی کنارے آنا ٹچکنان بکا کشا چے بیتے
تو آئیے دا سہ مایا چے زیر چشش ما بھی زورت کن تو ہمیں لہٰذا چے جوستنے تے چکے رائے دنیا جہان ہے پھادگا چاریں دریایاں نہیں ادا ایشیا ہے پدم دروازے ہیں ایشیا ہے رائیں تو میں خرید میں زمین نے امین چو ویلیو ہیں امین چو حاجت ہیں ادرستے جہانا میں زمین نے کہ میں زمین سب گران بوائیں جاگئے منشتگیں گران قیمتیں گران قدریں اور مارا یہ مادن مادن منی جندہ ہے آلہ منی جندہ نظریہ ہے یہ مادن یہ سور یہ تلا یہ نپ یہ مارا بے وقوف کن گایا یہ مارا گلایا گایا یہ مارا رد دے گایا تاکہ ماں شانی حکمرانی شنی ادا جو میں واجہ بیت گا ڈنی سرا یہ بنندہ ادا اور ماں ہمیں امیدہ بکنے راضی بے بے دلاچے کہ یہ نندہ بلکہ کمو کارے کنا پلے ریچا کمو محنت کنا چیزوں کے کشاں چیزوں کے وت ورا چیزوں کے مارا دیا بلکہ مامشانی پنڈے گونا پنڈ سنڈے گونا گزارا بھی کرنے نام نہیں براتا چوشے گپ نے مارا اس سورے تلائے حاجت ہا بلے تا میں زمین نے ہستے مان شری سرا پیدا کت کرنے ماں شانی میچیا ردیا مروے شانی ردا مورے آیا کشیا میں وتیگا ماں ہر وات بلوٹے ہر ٹیما بلوٹے ماں کشتے کنے پولا میں کرا مچ بھی ہر چیز دیر بھی ماں ماں جو ہستے دنیا جہان ہے پل دار ترے ملک میں ماں سنگ سر چیرا کنے بیوپ سے تورے کشتیاں نی لین رد بندی بھی تین لین لگی وقت کائیں مارا وابا چھے پات کنا نیستے سڑک نیستے مطلب روڈ پہم کنے دیں جدہ پہم کنے دیں ماں بکشن بھائی میں کرا ترلی دیگا ماشین نیستے شانہ بارہ نہ چھتو بیورے مچھ ماشو مارا ترلی دیں چیہ کہ دنیا ہے میں ضرورت ہے میں حاجت ہے اور میں ضرورت ختم بہو کے ضرورت نئے دنیا یا بعض جو ہستے میں ضرورت ہے میں بغیر دنیا چلت نہ کہاں میں بغیر جہان علت نہ کہاں ایسی ہے تو کا میں پیمے یعنی رائے پچ بیگ آئینی وستہ یک مزنے نے گران بوائیں چیز دے اور آئینی وتی بزنس بھی ہمیں دائیں گیش بھی ہر چیز گیش بھی کاروبار گیش بھی اور یہ ملکانی تو کا گیشتر کار کت کرن تھے وتی جنسا ارتھ کنا ادھر جنسا برت کنا تو بلوچ ہے پیشہ شروع اچھے تجارت بھی بلوچ بلوچستان ایک تجارتی سرزمین ہے تجارت اچھے مراد ہمیشہ شما دبئی وغیرہ گندگا ہے کہ دبئی ایک تجاری ملک ہے او دا مال کہ مال رو ہماری سرا چھے دولت چھے مت کنے گئے میں زمین و دبئی مبئی کار نے میں زمین نہ پورے ایشیا تجارت ہے مرکز عالمی مرکز ہے اور ہمیں لہٰذا چھے بلوچا پدا ہمیں کشتی سروس شروع بیتا پیسرا ہما بادبان والا بیتگا گودے پردہ والا کشتی بیتگا پدا واپا اسٹیم درات کا پدا ڈیزل میزل دیگا موتور موتور والا درات کا تو ہما وعدہ کہ پردہ بیتگا چلچل ہزار دادا ہزار کارگو شپ بیتگا بلائیں بلائیں بادبان پوچھ بستہ بیتگا اور ہمیں ذریعہ چھے سفر کو تگے ہما وعدہ چھے ماں شما ادا کارائیں اور میں کہہ رہا کار امینچو باز بھی امینچو باز بھی یعنی بینکاک ہانگ کانگ ہے بھی انچو شلوک نہ بیتگا میں یک یک میں تگے یک یک جائے شلوک بیتا یعنی رش بیتا ادھر گیما گیمی بیتا تو ہمیں گیما گیمی پدا دوبارہ بیتے ہیں اور انی جدید خطوط سرا جدید سسٹم ہے سرا روڈ بنا چے بنا موبائل سروس ٹیلی گراف کئی دنیا سسٹم پرودگا ایئرپورٹ کئیوں چیز یعنی میں ملکتوں کا قائم تھے یعنی جدید دور مناسبت اچھے پیسرا اشتر بیتگا اشترانہ منزل بیتگا ہر جگہ داشت گئے اشترانہ کا لوٹتا اشترا آپ چارک لوٹتا مسافرا ورگ لوٹتا ادھرو بلوچستان فری سروس بیتگا فری مائیا کنک بیتگا چھ وجہ ہے کہ ہما میتگے ہما روستا ہے بلوچانا تجارت کو تھا اور آئینی کر رہا ملیارڈانی روچے کاروبار بھی تھا میتگے تو کا ملیارڈانی وسائل سامان ہمیں امپورٹ ایکسپورٹ ہے اور پدا ہمیں چھ یہ وسائل دیم تیرا پدا شنگ بھی تگا آنگوچے آئے اوکے وسائل انگوچے روکیں اور چاریں سمتا چھ یہ نہیں کہ یک سمتیا چھ دریائے رائے کشکی ابھی چاروں سمتا چھ امین چو ملک ایشیا ہستا تمام وسائل میں ملکہ چھ گستگا شتگا پدا دگا یہ دگا گپا کنا دگا گو سنگتانی معلوم کے گنا براتانی گنا میں دس بندی ہیں کہ شانی جو یعنی شما تعین کنگ لوٹے کہ چچو سال پیسرا کجا سننا کجا ہجریا کجا میچیا یہ میچی بیتگا تو شیعہ شما یعنی راحتی کشت کنے آرام سرا کہ ہمیں دورانا ہمیں مناسبت اچھے جو ہستے دا تی بنتگا اڈ بیتگا تجارت بیتا دا پرتگیزی اتکگا رندا ادا جو ہستے دا دگا انگریز اتکگا اور ادا چھے تجارت تمام ملکانا بیتگا تو یک دگا مکولا سے شمارا گشک لوٹا کہ اے تجارت ہندوستان ہے اے ہمیں جو چین ہے رستے ہیں شارہ آب ریشمی گشے شارہ ریشمی گشے تو ہمشی ذریعے چھ کنک بیتگا جو افغانستان اچھے گزیاں ہندوستان رائے نہ بیتا جو موجودہ شما شما پکرا کہتے کہ سندھا چھ رویں یا دریائے چھ گجرات چھ رویں یا بمبئیا چھ رویں نہ نہ انگو ہچ خیال نہ بیتا چکے یعنی دسگاہ چشیں یعنی آلات نہ بیتگا کہ زمین نے چیر دریائے چیرا ڈوک کو جا بھی آیا اور مزنے مزنے کشتیاں ادھر تک بھرواں بڑے شانہ چشیں بلائیں رسک نظر تھا ہمیں خاطرہ جو ہستے ہیں ادھرو بلوچستان اطمینان والا جاگا ہی بیتا اور بلوچستان امنیت یعنی مثالی بیتا ہے یک سچنے ہم گار نبیتا کروڑانی عربانی پدمانی
کاروبار تو کا یک مردم پلگ نبیتا استانے ہزارانی سال تجارت یعنی امنیت مزن شرطی بیتا اور بلوچ پہ میں امنیت قوم امنیت ملک جہانہ ایک جگہ نبیتا مثال جہان وسطہ اداچے تجارت بیتا افغانستان ہے افغانستان برزی علاقے ہیں سردیں علاقے ہیں کھواں اور اداچے لداخ کہتے ہیں گلگت بلتستان لداخ کہتے ہیں یک صوبہ یا بامیانی وشاں باری چی وشاں آخری صوبہ ہیں افغانستان ہے جو پشاورہ چی بھی ہمہ دیمر اور ٹچ بھی چین ہے گنا اور ہندوستان ہے گنا تو ہندوستان آمودا چی شتگا لداخ اچھے پتہ کشمیر اور پٹھان کوٹ کشمیر شتگا کشمیر اچھے پنجاب پنجاب اچھے دہلی اور ہمیں مغل وغیرہ نا بھی جو قبضہ گیرا نا قبضہ کتا نا شانہ بھی ہمیں روٹا چی شتگا ہندوستان پتے کتا ہندوستان سر حکومت کتا انگریز ابھی ادا چی تجارت کتا یورپ ہے یعنی یورپین مغش انگریز یورپا چی جو اتکگا نا رمدہ جوستے گریٹ بریٹن بنے انگلیس گشک بھی تو ہمیں انگلیس ہے سربراہی ہے ادا چی جوستے تجارت بھی تا ملیاردانی حسابہ مغلانی حکومت تیما اتکا مغلانی دورانا پدا مغل قابض بھی تگا ریاست بنک شروع بھی تا ہرچ ملک کے سرا خطرہ بھی تا گوڑا بلوچا ہاں ہوتی تو کا تبدیلی آرتا ہمیں بھی تا کہ بلوچا بھی ہوتی ریاست دید خطوط سرا منظم کتا اور اولی جو ہستے بلوچانا جو ریاستی شکل داتا ہے جدت پیدا کتا ہوتی تو کا آئینا جو ہستے اے بلوچستان جو اے گورچی بلوچستان ہے بلوچ بھی تگا اما رجیم جو ہستے ادا برسر ایک کا یعنی جو رائے گیری بھی تا معاشمہ مشاورت کتا تو ادا شہک شہک ہے پدا ہمیں جو ہستے پشپد اللہ بھی تگا اما ریاست کم و شرکنان کتا اور اے آت کا میر چاکر و میر گوارا میں تمام بھی تا میر چاکر و میر گوارا میں سرا تمام بھی تا نی اے ملک تا انگریز مانبیگا رند اور مغلانی قبضہ ریاستی شکل دیاگ اور شیخ آیا اولی حکمران بلوچستان پیم بیگ اولی ریاست جوڑ بیگ جدید خطوط سرا تو پدا ہمیں وعدہ انگریز رو مغلانی گنا میچی گپ حال کا مغل بھی قابض ماں اور انگریز وقت ہم یک قبضہ گیری بتتے وقت ہم قبضہ گیری بتتے تو ہمیں مغلانی گنا معاہدہ کنتے آئی تجارت بعض وسیع کنگ لوٹی پورے ہندوستان دراجیا پھیلائنگ لوٹی یعنی وسائلانہ تو آئیے اب بنگال جو ہستے ہیں آخری سر ہند ہے سخت دیر ہے تو بنگال تک آئیے پہنچ نبیتا اور آئیے سوچتا میں دریا ہے رایا چی ترکا بنگال ہے یک سوچی معاشمہ گندگ ہے گوادرا ان یک چائنا یک پورٹ بندرے جوڑ کنے گئے تو ہمیں چائنا پیما امشیہ جو ہستے ہیں عہدہ بھی یک معاہدہ کتا چیزیں پول داتا گشت کی مطلب مکنا اور ادا میں یک بندرے جوڑ کنا اور ادا چی میں تجارت کنا اور ہمودا ملکانہ شہر شہرہ وتی ہمیں تجارتی امبار پچکنا وتی وسائلانہ ہمودا شینگو تالان کنا امشی واسطہ جو ہستے شانہ یک قرارداد کتا معاہدہ کتا کو ہند حکومت ہمیں مغلانی قابضانی حکومت گنا پدا نشتگا ہمودا گپ رپ تو کا انگریزا توجہ دلائیں تا اولی برا بلوچستان بابتا آئیے گوشتا شما ہم ادا جو ہستے پارس ہم موجود بیتا یعنی پارس ملک ہم نمائندہ بیتا گھوڑا انگریزا گوشتا کہ یہ ماں شما گربگیں یعنی قابض ہیں اے پتک گے مائی گے پلیٹ ہے تہا اے مکران اے رہے شیے نیم گا گڑا ہمیں دمانا چا دستا برا انگریز ہے دپا دپئی دارا کہ بابا اے گپا مگوا اے انچے خطرناک ہیں یعنی یک وتی ملک بارے وتی قوم بارے اے چیز برداشت نہ کا اور ماں و ماں ہے میں پت پیروکانا بھی قبرا چے کشی جی آئیے اڈا نہ سری مکا یعنی بلوچ امن چو بم بتا شنی دلا سخت بیمنا کے قومی بتا بلوچ وتی قوم بارے وتی زبان بارے وتی راج بارے صورت آئیے برداشت کر ہمیں خاطرہ بلوچ ہے نزدیک کا کسے نیت کا بھلے انگریز رپ کباز بتا اور انگریزا گشتہ نہ اے چاہیے دست بھی مجنے اے چاہیے سہیگ بھی نبی ماں آئیے نزور کنان بے انچو نزوری کنے آخرا شی وقت لمبی کپی مارا شیا دور دے گے ضرورت نہ گشی اے و شرریں کپ پی شیا چی شر اے بارہ میں تورتی ہو جا استاد حمل کے تو ہمارا بلوچ راج دفتر حوالہ جواری سرپدی دے گا انچو کے تو بلوچ راج جو بلوچ قوم ہے واپس ہمارا سرپدی دا او پتا دومی علاقائی بزام جغرافیائی حوالات و گپ جت کے قومانی تو کا تبدیلی کہتے چشیا چا دیم پتا پتا ہمارا باز سرپتی جی تھا کہ میں جا گئے نا ماں کنن چو کنک بوتا اڑا چو اور پتا ماں جوانے زیرے ہی واہ ہوں دین اور جوانے علاقہ ہی آ گو میں قیمت باز دین تو گران اردش علاقہ ہی ہمارا اللہ تعالیٰ داتا اور اسی نام بلوچستان چو یہ کنک بوتا ماں لوٹن کے ادھر گتا ہم تو وتی عیال لے کہ ہمارا سرپت بھی کنتی باز توار بندے آئے گا ہیں امید کے تو اور ادھر گدا مارا ہم جوانے سرپدی دے تو بعض بعض میں نتوارا ہن چکے میں بلوچ راج ادھر گدا باعدے کے سرپد بیت کے گدروشیا چوم بوتا ماں قرآن چوم بوتا اور ادھر گدا نما لوٹیں کہ میں ملک نام بلوچستان چوں ایر کرنگ بوتا سلامت باتیں انگلیس انگریز وہ ادھر تجارت کنگ ابھی تجارت کنتے انگلیس تو انگلیس ہمیں تجارت تو کا شرری سر چاری بلوچانی چی را بندے چطور آئیے بلوچانی ایک مزنے نقص سے جا کہتے ہیں یعنی بلوچانی کمزوری جا کہتے ہیں کہ بلوچ اے رایا ہر جنک ببا
گڑا جوستے شنی زبان ہم پشتہ مانی اور شنی قومی جذبہ ہم سرد بھی اور شانی امین چو جوستے بلوچیت ہیں اے بلوچیت بھی سک جال روتے اور ہمیں بلوچیتا شانہ انچو یعنی داشتہ انچو شانہ قدرت داتا اور انچو شان جوستے ہیں وسیع جذبہ برز برگائیں یہ جذبہ پروش دے گئے واسطہ شانہ اے رایا جھنک لوٹی آ رابطہ مذہب راون نی مذہب بارے یک مختصر خلاصے مشمے گنا کنک لوٹا کہ بلوچ یعنی کدی بھی مذہبی نویتا بلوچ بلوچ وتی بلوچیت سر چیز سر قائم بیتا مذہبی اچھے مراد مذہب بیتا یہ نہیں نہ بیتا آتش پرست بیتگاں بدھ بیتگاں ہر نمونہ مذہب بیتا میں کہہ رہا بھلے مذہب میں واسطہ یک مہم نبیتا مسئلہ نبیتا وجہ چیئے وجہ ایسے کہ میں ملک یعنی چست ایر نند نیاد درو چیز تجارت گناہ بیتا اور تجارت ہی میں شمع جوستے مقصد بیتا یعنی میں ملک ایک تجارتی ملکی بیتا مرچی برو دبئی مثال شمار دیں دبئی برو یک مزنے مندر ٹائن گئے آئیے مودی آت کا ابتدا کو تھا ہندوستان ہے مستر وزیرہ مزن وزیرہ آئیے اس کا ابتدا کو تھا اور پدا ادا برو تر بوریانی مزن مسیح دکش ایرانی یعنی شیعہ یعنی یا دیگا دیکھا بکا درو تمام چیز طرح ادا ملا تمام قوم آزاد ہے تمام مذاہب آزاد ہیں ہمیں حساب ہے ماں بلوچستان آزاد بھی شما جانے تھا ادھر بلوچستان جہاں ہے مستر ہندو نی مندر ہنگول ہے تو کہیں اور ادھر مزنے بدھا بدھا گشنتے بتا نہیں پوجا کرنے کے مزنے مسجد ادھر بلوچستان جاگا جاگا یعنی آثار استاں یعنی وجود استاں شمار خبریں اور مندر استاں اور ہمیں حساب آتش کدا بیتگاں ہمیں حساب تمام یہودیاں نی جاگا بیتگاں اور ہر نمونے مسافر ادا چک وسطا ہر نمونے کاروبار ہر نمونے بزنس ہر نمونے میچی بیتگاں دیکھا یک شمار مختصر خلاصے گشا ادھر مستریں جو استے تیاب دپا مستریں جو استے بندر میں شمے جو استے دو بیتگاں آئیے مدومی کس طرح شمارا گشاں بولے اے ابر پشما کپا اے ماں مذہبی حوالہ دے گئے تھے کہ مذہبی حوالہ چی جنک لوٹا تو بلوچ مذہبی نہ بیتگا بلے عرب جو ہستے ہیں اتکگاں کلیپا بیتا حضرت عمر اسلام تو کا اور آئی کہتے ہیں فارسا پتے کا نگا تو فارسا چے پروشوار تھے پروشوا وتی ملکہ رو دھومی برا عملہ تیاری کا دھومی میں عملہ آئی اچے بھی سلتے جنک بیتے پدا آنندہ ہوتی ملکہ پریشان با ماتم کنا اور پدا جوستے ہوتی بزرگانہ توار کنا پیرینا نہ کماشانہ آ کماش کائنتے ہمیں گپا جنا کہ بابا اودا برو یک سکے ڈڈے قوم یا بلوچ بلوچ نام سرا بلوچستان ہے امودا برو بلوچستان نبی مکران بھی یعنی امودا برو آ جوستے تے کمک کا کنا بلے شرط امائیں کہ پیسرا کم و رنجش بیاں کم و دلگرانی بھی بلوچ عربانی تو آئیے برو پیسرا سول بکنے راضی نامہ بکنے پدا واپس جوستے بنندے وتی گپا بجنے گڑا امی گپ سرا کائن تے دا گپ جنا پدا بلوچانا کی مقصد گشاں کہ ماں چوچو او دا پروش وارتا ہمارا پارسا جتا برین میں کمک بے گڑا ادا چے بلوچا تقریبا آ زمانے کے حساب ایک مزنے لشکرے بھی پنچ ہزار قدا بھی یا پنچ سد قدا بھی ادا چے لشکرے مزنے اب سوارانی گنا رواں نی اما فارس تاریخ پدا یہ چیزا لکھ گئے نا گئے کہ مارا عمرا نہ جتا عربا نہ جتا مارا بلوچاں جتا بلوچانی مستر سیاہ سوار بھی سیاہ سوار یعنی سیاہیں سیاہ سوار بھی تھا یہ شاہ سوار ماں سوار نہیں سیاہ سوار بھی تھا یہ نام سیاہ سوار نہ بھی آ سیاہیں اپسا سوار بھی تھا یہ شانی رئیس اور امشیہ سربراہی تو کا ماں جنک بھی سیاہ سوار سیاہیں اپسا سوار بھی تھا یہ رئیس بھی تھا سیاہ سوار سیاہیں اپسا سوار امائی اجوستے ہات کا مارا جتا تو بلوچانا پتے کو تھا اور پدا بلوچ ہات کا وتی ملک آئین کار بیتا تمام وشے مارو میں بلوچا دگا باندھنے میچی پنچایت نہ کتا کسی گنا بھائی شمئی کار بیت مر رو گائیں پدا برگشتا کم و آلہ تو ادھر شر بیت گائے نا وتی کار کتا گا پدا ادا چی حضرت عمر کاپلا ہات کا ادا شانی کرا رخصتی لوٹتا اور پدا ہمیں ریکویسٹ کتا کہ بلوچانی مدرستے قانون رابندہ زانے کہ بلوچ وتی زبان یلا نہ دیا بلوچ وتی فرنگا یلا نہ دیا اور بلوچ ایک چیز یلا نہ دیا اور بلوچانی ملکہ مذہب آزاد ہیں ارچ نمونہ مذہب کار کا باعد بلوچی روایتہ بلوچی زبان ہر چیزا وتی حیالداری اب کہاں کہ میں ملکہ میں ثقافت خراب مبی میں زبان خراب مبی اور پدا وتی مذہبی کارا بکنے گڑا گشی مشمی ضرور رابندہ زانے اور ادا جوستے ماں بتی مذہب کارا شروع کرنے کے اجازت لوٹیں بلوچ آئے نا اجازت دیں رابند نیچے بے رابند ہمیں بے کہ بلوچی زبان بھی مبھی یعنی ہمیں رابند حساب اچھے ادا بلوچی تو کا اسلام تشہیر کرن اسلام ناپس کرن تھے اور آ اسلام بلوچی تو کا بیتتے ہیں جو موجودہ ذکری آئیے باقیات ہاں اور انچو کے پارسی زبان تو کا گجر گشنتے نماز خانہ مسجد عربی لفظ عبادت جایا گشنتے
اور بلوچی تو کا ذکر خانہ چی ترجمہ کنک بکتا اور پدا ذکریاں بلوچی تہا وتی عبادات کنورٹ کتگا وتی سسٹم مطابق وتی مذہبی راہ رابن وتی ٹائن تگا اور ہمیں حسابہ چے مذہب رائج بکتا نی انگریزا ہمیں کمزوری چم چیرا کتا اور ہمیں کمزوری اچھے فائدہ چسکنے کے کوشش کتا نی دومی دلگوش کے دیمترا ماشمارا دومی بھارتوں کا واجہ ہم استاد عمل ہے اس طرح کا پان گوش دار آئے نا وہ استاد عمل ہے وتی جندے پٹو کولیں وہ بلوچ راج دفتری حوالہ کے کتگی اگر کسی بار ہاتھ پاک نہ کن تو آگے اس طرح جہد ہوگی اس طرح مدرک دیمترا آؤٹ کم بگیشی کا پتران او گیشی ویڈو او گیشی بلوچی تامورانی واسطہ بلوچ ساچ یوٹیوب چینل سبسکرائب او لائک اللہ بکنے شو میں نہ تو